بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. أعوذ بالله من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. معزز والدین، عزیز طلباء اور طالبات اور دیگر سامعین واجب الاحترام، سورۃ الانفال کے 8 رکوع ہم نے مکمل کر لیے ہیں سبقاً. اس لیکچر میں ہم سورۃ الانفال کا رکوع نمبر 9 شروع کر رہے ہیں. آئیے آپ بھی میرے ساتھ پڑھنے میں شامل ہو جائیں. امین محترم، سورۃ الانفال کا رکوع نمبر 9 یہاں سے شروع ہو رہا ہے. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا النبی ایو حمزہ کو یا کے ساتھ ملا کر سختی سے پڑھیں گے. ایھا النبی، حرض حرض راز ہر راز ری حرض ضاد لام زید دل حرض المؤمنین حرض المؤمنین علی القتال علل لام کو لام کے ساتھ ملائیں گے. علل قتال یکم منکم یکم منکم یکم حمزہ کو یا کے ساتھ ملا کر غنہ کر کے پڑھیں گے. یکم منکم عشرون عشرون صابرون
यग़लिबू मिअतैन साबिरून यग़लिबू मिअतैन व इन यकुम मिनकुम, जिस तरह हमने ये ऊपर पढ़ा है उसी तरह हम इसको भी पढ़ेंगे। व इन यकुम मिनकुम मिअतुन यग़लिबू मिअतुन यग़लिबू अल्फम मिनल्लज़ीना, अल हमजा लाम ज़बर अल, अल्फम मिनल्लज़ीना कफ़रू बिअन्नहुम, कफ़रू बिअन्नहुम क़ौमुन ला यफ़क़हून, क़ौमुन ला यफ़क़हून। अल आना, अल आना ख़फ़फ़ल्लाहु, ख़फ़फ़ल्लाहु अन्कुम वअलिमा, वअलिमा अन्न फीकुम, वअलिमा अन्न फीकुम ضعफा, ضعफा फ़इन यकुम मिनकुम, फ़इन यकुम मिनकुम मिअतुन, मिनकुम मिअतुन, मिअतुन साबिरतुन यग़लिबू मिनकुम मिअतुन साबिरतुन यग़लिबू मिअतैन, मिअतैन व इन यकुम मिनकुम व इन यकुम
منكم ألف يغلبوا ألف يغلبوا ألفين ألفين بإذن الله بإذن الله والله مع الصابرين والله مع الصابرين ما كان لنبي ما كان لنبي أن يكون له أن يكون له أسرى حتى يثخن يث या तापेश युसखीना यहाँ पे आवाज यानी सीटी वाली आवाज न निकले, ये ता है, बगैर सीटी के पढ़ना है। युसखीना नहीं बल्कि युसखीना फिल अर्द तुरीदूना तुरीदून अरदद दुनिया और दौद को दाल के साथ मिलाएंगे। अरदद दुनिया वल्लाहु वल्लाहु युरीदुल आखिरह युरीदुल आखिरह वल्लाहु वल्लाहु अजीजुल हकीम अजीजुल हकीम लौला किताबुम मिनल्लाहि लौला किताबुम मिनल्लाहि सबक़ सबक़ लमस्सकुम सबक़ लमस्सकुम फीमा
فیما اخذتم فیما اخذتم عذاب عظیم فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غفور رحیم غفور الرحیم. سامعین محترم، سورۃ الانفال کے 9 رکوع ہمارے مکمل ہو گئے ہیں. میں امید کرتا ہوں کہ آپ اس کو اچھے طریقے سے یاد کریں گے اور غور سے سنیں گے. اللہ رب العالمین ہم سب کو قرآن کریم کو سیکھنے کی اور اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے. آمین ثم آمین. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون. وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون.